سینے ہوئے گھر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے جیوا مدینے جیوا مدینے او جوامر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے جیوا مدینے جیوا مدینے او جوامر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے مولا کی در پہ مجبہ دعائی سونا دکھا جا سونیا ہو جائے مولا کی در پہ مجبہ دعائی مولا کی در پہ مجبہ دعائی سونا دکھا جا سونیا ہو جائے سونا دکھا جا سونیا ہو جائے حد جھول بانا حد جھول بانا ہو کر مدینے حد جھول بانا ہو کر مدینے جیوا مدینے جیوا مدینے او جوامر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے امیرانو مار دولتی دا غریب مار مدینہ سب کچھ مدینے چبڑ آئے جانا دے جان مدینہ چھٹ ورز وزیفے سارے رب فرض زبان مدینہ امین میں مکدی مکا دیوا ساڈا دین ایمان مدینہ تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے روزے نبی کو وعدہ بہارا سبحان اللہ روزے نبی کے وعدہ بہارا ان نور دس دیا اندر مزارا ان نور دس دیا اندر مزارا ابو بکر مدینے عمر مدینے ابو بکر مدینے عمر مدینے جیوا مدینے جیوا مدینے او جوامر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے او جتے پہلا مزارے جنت بقیہ سبحان اللہ حضور دی روضے دے سامنے جنت البقیع جائے ویکھے پہلا مزارے جنت بقیہ سونا حسن ہے لال علی دا جنت بقیع وچ حسن بات کرا ہے پہلا مزارے جنت بقیہ سونا حسن ہے لال علی دا سونا حسن ہے لال علی دا جت چاک دایا سرور مدینے جت چاک دایا سرور مدینے جیوا مدینے جیوا مدینے جوامر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے سبحان اللہ جنت
جنت البقیع جسمانی غنی دا مزار مبارک عثمان سیدی واجہ پیاری زیارت کریں گے خلقت ہے سارے اما حلیمہ اجن ندی صاحب ذکر پہ کر دینا اما حلیمہ جتھے اما حلیمہ دا مزار ہے اس دے پیرا دے پاس جسمانی غنی دا مزار ہے قسمہ رو آپ دی قسمت بڑی اچھی ہے جنت کیا فرمائے عثمان سیدی واجہ پیاری زیارت کریں گے خلقت ہے سارے جنت بقیع دا منظر مدینہ جنت بقیع دا منظر مدینہ جیوا مدینہ جامر مدینہ بانگ سینے شعر آپ پڑھا تخیل لیتا ہے حضرت علامہ قبلہ محمد اکرم میروی شاہ ملتان دے بڑے عظیم خطیب جملہ بڑا پیارا فرمایا مدینہ شہر جو کندھا کو چما مدینہ شہر جو کندھا کو چما خاکت اکرا اٹھ ون مسما خاکت اکرا اٹھ ون مسما خاکت اکرم ہوئے سر مدینے خاکت اکرم ہوئے سر مدینے جیوا مدینے جمع مر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے تانگ سینے ہوئے گھر مدینے جیوا مدینے جمع مر مدینے تانگ سینے اللہ رب